اور گڈی نی خوشی وچ کیک کٹیا جاسی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے، پھوڑ دو، پھوڑ دو، پھوڑ دو۔ او داڑے منصور صاحب پھوڑا نہیں کونی ہونا۔ ماڑا کیک کٹن۔ منصور صاحب پھٹا نہیں کونی ہونا۔ اے پھوڑوس، پھوڑوس، اے دوئے زور لاؤ، دوئے، دوئے، دوئے۔ اے ملا نا، اساں پہلی واری پھاڑن لگے اس وجہ سے۔ نہ، نہ، سب پھوڑنے رہے ہیں۔ اے منصور صاحب دو۔ اے منصور صاحب نے تکیا، اے پھوڑنی کسا کرپشن ہوئی گئی جی، اے کرپشن ہوئی گئی۔ اے نہ ڈرائیوری تکو جی، نہ کسا پھوڑیا ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ حفظ و ایمان چ ہسو۔ دوستو، یہ پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کے اندر۔ اور اج جیڑی تساں ویڈیو تکسو نا بالکل ہی مختلف ہے، باقی جیڑی ویڈیو لوڈ کیتیاں نا، انہاں سوں ٹوٹل ہی ڈفرنٹ ہے، کیونکہ انہاں نال ملنی جلنی کونی ہے، انہاں سوں الگ ایک ویڈیو بنائی رہے ہیں۔ اج جیڑی ویڈیو ہے، او یوٹیوب نی کمائی نے حوالے نال ہے۔ سو اکثر ہی سننے رہنے کہ فلانے بندے یوٹیوب نی کمائی نال ہے بنائی گھندا، فلانے بندے یوٹیوب نی کمائی نال ہے بنائی گھندا۔ کیا کیا بنایا انہاں یوٹیوب نی کمائی نال؟ لوکاں گھر وی بنائے، شادیاں وی کیتیاں نے، منگنیاں وی کرائیاں نے، اور جیڑے علاج ہے او وی کرائے نے، گھر بنائے نے، باقی ہور روڈاں شوڈاں وی لوکاں بنوائیاں۔ مطلب ہر انہاں کم کیتا ہے اس یوٹیوب نی کمائی نال، کیونکہ یوٹیوب نی جیڑی ہے کمائی، او کافی ارننگ ہوئی سکنی اگر تساں اس پر کم کرو۔ تو اج تساں کی بیسیکلی جیڑی ویڈیو ہے نا، او اسے پر ہی ہے کہ یوٹیوب نی کمائی۔ تے اج تساں کی ایک بندے نال ملاساں آ، جس یوٹیوب نی کمائی نال گڈی گھندی آ، تے اور وی اس ضروریات زندگی نی جیڑی چیزاں یا خواہشاں اپنیاں، او پوریاں کیتیاں۔ کس نال پوریاں کیتیاں؟ اس یوٹیوب نی کمائی نال۔ اج تساں کی جلساں اس بندے نال ملاساں، جس اس بندے گڈی گھندی ہے اور اس اپنیاں کہڑیاں کہڑیاں خواہشاں ہیاں، او پوریاں کیتیاں۔ تے اس آخر کار گڈی پہنچی آئی ہے۔ اے تساں تکو گڈی، جیڑی گڈی نا رولا پیا ہوا ہے۔ تو آخر کار اس جگہ پہنچی ہاں جتھے ڈیسائیڈ ہویا سی ہے ملنا۔ اس ویلے میں موجود ہاں بائی پاس روڈ پر۔ نکلسن ہن گڈی وچوں، پتہ نہیں نکلسن یا کڈنے پیسن۔ آئی جاؤ، آئی جاؤ، کونی بال خراب ہونے۔ کیا وجہ، بڑی دیر کری ہوئی سو مہربان آتے آتے۔ اصل وچ ڈیوٹی سی نا راشد صاحب، تساں پتہ ہے، منصور صاحب ہوراں کی وی پہلے بایا سا سکول ہونے آ پہلے ٹائم۔ تساں نالے ہونے ہو راشد صاحب، پھر تسی کیوں پچھدے ہو ساڈے کولوں؟ تے منصور صاحب ہوری تساں انتظار کرنے ہی رہے۔ یہ گل ہے، سکول سا ظاہر ہے، سکول سوں بعد پھر تھوڑا جہا ٹائم لگنا ہے، تے پھر اس بعد ہن واپس آئے ہاں۔ آنے گڈی گھندی نے؟ الحمدللہ۔ تے یوٹیوب نی کمائی نال گھندی نے؟ بس کرم ہویا، تساں پتہ ہے راشد صاحب، پھر محنتاں رنگ لانیاں ہونیاں نا، جے محنت کرو تے پھر اس نا پھل لبھنا ہونا ہے۔ سب سے پہلے تساں کی مبارک ہوئے اس گڈی نی۔ خیر مبارک۔ تے تساں گڈی وی اپنے سٹیل گھندی ہے کالی۔ بس کالا کلر جیڑا نی اساں پسند ہی پونگا۔ ہن گڈی نی مبارکباد دینے سے ہو؟ نہ، اساں ساری مکس گڈی ہے، یوٹیوب ہے، ٹک ٹاک ہے، دکاناں نے ایسی دکاناں۔ یوٹیوب نی کیسی نی، یوٹیوب نی کیسی نی؟ انہیں 50,000، 50 مکمل ہوئی نا۔ 50 مکمل ہوئی، 50,000 سبسکرائبر، اس نے بھی مبارک ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ یہ بڑی مہربانی منصور صاحب ہوراں نی کہ انہاں اتنا تکلیف کیتی ہے، اگے پتہ لگسی ہویا کیا ہے۔ کوئی مسئلہ نہیں جناب، نہیں، اساں حاضر ہاں۔ تاں ہن جلنے آں، منصور صاحب نے جا بندوبست کیتا، پہلے اسی ٹھکانے لائی کنا۔ جی منصور صاحب، ایک گڈی کیا لوڑنے ویسے تساں؟ جناب، گڈی کو سودا سیلف کرا گیا۔ سودا سیلف پیا وا؟ سودا سیلف کیا چیزاں پیاں وا؟ جناب، اے بس تھوڑی جی چیزاں۔ اے جناب سپیشلی چیز ہونی ہے، اس میں پتہ ہونا۔ یہ کیا آندا نے؟ اے جناب کول تھوڑا پتہ لگسی نا۔ اچھا، اچھا۔ اچھا، اور بھی آیا چیز؟ بس اے چھوٹا جہا سسٹم سی۔ یہ چھوٹا موٹا یا چنگا بھلا، یہ کیا؟ ہاں، آئی میں آنا سا جڑا ٹھا ٹھا۔ پھرلی۔ یہ تے لوگ جس شادی ہونے اچھنا کہنا۔ بس منگنی شنگنی ہوئی گی نا۔ اے سمجھی گنو 50,000 50 ہوئی ہے، مراجا والی 50 ہے نا، کیڑی 50 ہے، سو کہنے ہو؟ مراجا۔ مراجا والی۔ خوشی نے موقع نا، خوشی نے موقع۔ اچھا، خوشی نے موقع پر ہونے۔ 1 ملین ٹک ٹاک نے لائک۔ اٹھ پر ہونے رہنے نا، کوئی مسئلہ کونی۔ اعلیٰ، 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 تہاڈی رحمت۔ اے بھی آئی گیا۔ جزاک اللہ۔ اور کیسا؟ وہ جناب ہے چمچا شمچا۔ رکھو، رکھو، سارا کچھ رکھو تاکہ ایک باری جناب عالی فکس کیتا جائے۔ اچھا، یہ منصور، آ جاؤ، آ جاؤ۔ یہ ٹشو؟ واہ جی، واہ۔ ماشاءاللہ۔ 50,000 سبسکرائبر نی خوشی اور گڈی نی خوشی وچ کیک کٹیا جاسی ہے۔ تھینک یو سو مچ، ماشاءاللہ منصور صاحب، بڑی مہربانی، ماشاءاللہ بڑا سوہنا کیک تساں آندا، اگر تساں نی ہن اجازت ہوئے تے اس کی کٹیا جائے۔ نہ، بالکل، ٹائم ضائع بغیر کٹو اس کی۔ جزاک اللہ۔ راشد صاحب، تساں کیا بانے آ؟ میں نا کٹو اس تک دے پھڈے۔ اے بسم اللہ الرحمن الرحیم، چھری تے کونی سی؟ دیسی چمچا نال ہی کم چلسی ہے۔ منصور صاحب ملین ہویا نا تے پھر چھری گھنساں۔ منصور صاحب فل ریڈی ہے، کٹو کٹو، دیر نہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پھوڑ دو، پھوڑ دو، پھوڑ دو۔ او داڑے منصور صاحب پھوڑا نہیں کونی ہونا۔ ماڑا کیک کٹن۔ منصور صاحب پھٹا نہیں کونی ہونا۔ اے پھوڑوس، پھوڑوس، اے دوئے زور لاؤ، دوئے، دوئے، دوئے۔ اکھاں بند کری کنے آئے، اکھاں بند۔ اکھاں بند کری کنے آئے۔ او داڑے کیک کٹن گیا، پر سسٹم نہیں پھٹیا۔ پٹاک۔ پٹاک۔ اے کیا جی، سنبھال لے ڈرائیونگ ہے۔ کاراں نا سٹیئرنگ پوڑی پوڑی نا۔ بس ہوئی گیا۔ راشد صاحب۔ ہن فل زور لاؤ جی، اے تکنے جاؤ جی ناظرین، اے۔ راشد صاحب، تساں ہی کرو کچھ۔ نہ، نہ، میں پچھے ہی ٹھیک ہاں۔ چھوڑو جی منصور۔ اے منصور صاحب نی ہن ڈرائیوری تکے۔ چل، ہن منصور۔ اے منصور صاحب کرن گے نے۔ 1، 2، 3، گو۔ یار، اے گو۔ مار۔ منصور صاحب اوٹ صحیح بنانے ہو، ماشاءاللہ۔ منصور زور لا۔ اے، اپروں کی نہیں، تھلے تک زور لانے منصور۔ پیراں تک۔ اے میں لانا، اساں پہلی واری پھاڑن لگے اس وجہ سے۔ نہ، نہ، اساں پھوڑنے رہے ہاں۔ پہلی واری، پچھلی واری۔ اگے نکا ہونا سی، اے بڑا ہے، جنوں تھوڑا زور زیادہ لوانا پیا۔ اے تکیاں اگوں نہ پھاڑی اوڑیا۔ اے زور زیادہ لوانا پیا۔ دراصل اساں پہلی واری آئے ہاں بائی پاس پر، اس وجہ سے۔ یار، کیک کٹن گیا۔ اے کیک کٹن گیا تاں ہن۔ اے کیا وجہ منصور صاحب؟ اے جناب، کوئی جادو کرائی جاندا نے کیا؟ منصور۔ آخر کار پھٹن گئی ہے، گیس ہوا نکلن گئی ہے اس نی۔ اے منصور صاحب، اے پھوڑسو۔ او، اے کیا کیتا نے جی؟ اے منصور صاحب، اے تساں کیا کیتا؟ اے اپروں پھوڑی اوڑیا سا۔ اے چھوڑو جی، اے دو نمبری ہے۔ اے دو نمبری ہے۔ اے کم نہیں صحیح۔ اے نہیں کم صحیح۔ اے منصور صاحب دو۔ اے منصور صاحب نے تکیا، اے پھوڑنی کسا کرپشن ہوئی گئی جی، اے کرپشن ہوئی گئی۔ اے نہیں، ڈرائیوری تکو جی، انہاں کسا پھوڑیا ہے۔ او کپڑیاں بچاؤ نا جی، کپڑیاں بچاؤ۔ اے نواں طریقہ ہے، نواں طریقہ۔ نواں طریقہ۔ پھٹیا ہے نہیں۔ جا منصور۔ یا خدایا، یہ کیا ہو گیا؟ ساں تکی سکنے ہو سامنے سامنے۔ بہت اوکھا کم ہو گیا۔ اگلی واری پنج چھ گھنی گھنا، پہلے طریقہ سیکھی گھنا۔ او طریقہ ایسے پتہ ہی مس ہوئی گیا۔ ہن کیک کھانا نہیں۔ اے جناب۔ منصور ہے مستی۔ مستی کرتے ہیں۔ ہوئی گیا۔ آہا، کمال ہو گیا۔ جناب، سسٹم ہوئی گیا۔ بڑی مہربانی، سوہنا کیک ہے منصور صاحب، ماشاءاللہ۔ سوہنا، چٹے رنگے نا کالا کیک۔ راشد صاحب ہوراں کی کھلایا جائے۔ راشد صاحب ہوراں نے پورا ہاتھ ہے۔ راشد صاحب، راشد صاحب، آئیو، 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 آئیو۔ نال دسنے پے ہو۔ بسم اللہ، ماشاءاللہ، بے صدقہ۔ شکریہ۔ بے واری، بے قربان جائے۔ منصور صاحب، تساں کی بھی۔ جزاک اللہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ راشد صاحب، آ جاؤ، ہن بند کرو سسٹم، تانوں بھی کھلایا جائے۔ اے گڈی ہے کالے رنگ نی، تے اساں گڈی تکو، تے اے اس نا فرنٹ حصہ سی ہے، باقی اس نا اے سائیڈ والا حصہ، دروازیاں، شیشہ، اس نی اے سائیڈ، باقی تساں اگر پچھے سائیڈ چلنے جاؤ، تے اے اس نی بیک سائیڈ ہے۔ تے اسے طرح ہن اساں جلساں اس نے اندر۔ اے گڈی نا اندرونی حصہ، اے اس نا ونڈا الیکٹرانک ہے۔ باقی اساں چیک کرو سٹیئرنگ، اے سوئچ ہے، اے لائٹاں والا، اے میٹر، اے گیئر، ہینڈ بریک، باقی اے اے سی والا، اتھے سکرین لگی ہوئی ہے۔ تے تساں ویڈیو وغیرہ بھی تکی سکنے ہو۔ اس تو بعد بریک تساں لاؤ بیک والی، اے گیئر، تے او تساں چیک کری سکنے ہو۔ ادھر تساں چیک کرو پرلا ونڈا، تے کافی اچھی کنڈیشن چ ہے اے گڈی۔ اس گڈی نا اندرونی بھی سارا چیک کیتا، بیرونی بھی سارا چیک کیتا، کافی خوبصورت گڈی ہے۔ ہن ساڑے بھائی ہور جلسن گڈی وچ، تے کوئی ڈرائیوری شرائیوری تھوڑا سکھاسن، باسن لاسن اساں کی، انہاں نی ڈرائیوری نال تک۔ یہ گل ہے، راشد صاحب، راشد صاحب بھی ظاہر ہے نال ہے، تے بڑی مہربانی راشد صاحب، تساں تے پہلے، باقی ہے کہ راشد صاحب بھی ظاہر ہے نال نال رہسن تے کدے کدے تے انہاں کی وی چلانی پیا کرسی۔ جی بالکل۔ تے جدھر گیا تساں کی وی نال سکھنا پیسی راشد صاحب۔ اے پچھلی واری تساں میکی سکھایا سا، لیکن او گڈی تساں نی پٹرول سی، تے اے ڈیزل گڈی ہے، ذرا ہن میں تساں نا استاد بننا پیسی۔ پٹرول گڈی آنے مشکل ہونی ہے، ڈیزل اتنا مشکل کونی آنی ہے گڈی۔ او گڈی تھوڑی ہولی سی یار۔ انشاءاللہ اللہ کرسی ہے تے اس نے پر تھوڑا جہا ہتھ بہی جانا تے پھر انشاءاللہ آٹو پر انشاءاللہ اپنی گڈی کرساں۔ آٹو پر جاساں۔ کیڑی پر؟ آٹو پر۔ آٹو جس نے نہ گیئر تے نہ ریس۔ ہاں، بس لائی تے صحیح رہو۔ اے مینول ہے نا، تے انشاءاللہ جناب۔ انشاءاللہ اس تو بڑی گڈی ہوسی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کیڑی کمائی نال؟ یوٹیوب نی نال۔ اس ویلے اساں گڈی نے اندر آئی گئے تے منصور صاحب بھی ساڑے نال موجود ہے، چھپنے جلنے پتہ نہیں کیا وجہ ہے۔ تے ہن اساں ڈرائیوری چیک کرساں، پہلا گیئر لگسی ہے، گیئر لگن گیا۔ تے ہن چیک کرنے آں ڈرائیوری۔ اے گڈی جائی رہی ہے میداناں وچ۔ واہ جی واہ۔ اے گڈی تساں اگے بھی چلانے رہے، پہلی باری چلان گئے ہو؟ یہ راشد صاحب، پہلے تساں ایک باری دسی سی نا طریقہ کہ کس طریقے نال چلانا۔ اچھا، او طریقہ جا بھلے نا۔ بس وہ گڈی کیا ہی چلانے، وہ پٹرول سی، ڈیزل سی، لیکن فرق کونی ہے اتنا۔ وہ مشکل سی، لیکن یہ مولوں ایزی ہے۔ ہاں۔ جس پٹرول نے جا سی، وہ ڈیزل جڑا نہیں ہے، کامیاب ہے۔ اس کا مطلب ہے جسی میں ڈرائیوری سکھائی، وہ بندہ پاس ہے، کوئی ڈرائیوری مار نہیں کھانا ہے وہ۔ یہ گل ہے۔ تساں بھی اس طرح مطلب ہے ٹھیک ہوئی جاسو، تساں سکھانے دی ضرورت تک نہیں پین لگی۔ ہاں، میں اپنے کول ہی سیکھنا پیا ہاں۔ تساں باقی ویو چیک کرو، بائی پاس بہت ہی خوبصورت علاقہ ہے۔ جی ماڑے دوستو، آخرکار پارٹی ختم ہوئی ہے۔ تساں ویڈیو اج نی چیک کیتی ہے، اے گڈی نی وی چیک کیتی ہے، اس تو بعد کیکے نی وی چیک کیتی ہے، اس تو بعد اساں چیک کیتی ہے 50K سبسکرائبر جیہڑے مکمل ہوئے، اس نی چیک کیتی ہے، اس تو بعد ٹک ٹاک جیہڑے 1 ملین مکمل ہوئے لائک، اس نی وی چیک کیتی ہے۔ اس ویلے اساں ہن موجود ہاں امب بائی پاس پر، اس چوک وچ موجود ہاں۔ تے تساں اے سارا کچھ اج چیک کیتا، اس بعد گڈی اساں چیک کیتی ہے، اس نا ریویو چیک کیتا ہے، اندروں چیک کیتی ہے، باہروں وی چیک کیتی ہے۔ یقیناً تساں اج نی فوٹیج جیہڑی ہے او پسند کیتی ہوسی۔ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھنی تے اور نئے نئے ویو گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، اس دعا نال، فی امان اللہ۔